بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على النبي الكريم وعلى آله وأصحابه أجمعين أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته أحبتي وإخواني وأخواتي في الله أولاً أرحب بكم مع سلسلة قصص الأنبياء عليهم الصلاة والسلام يتودداتشو وندمهتوج إن شاء الله زاري يمن نقنيبت بروغرام يالفوت النبيوش تاريك كنهزبوچاچو يمن ناتنابت يتمرتاچن بروغرام እንግዲህ ሁላችሁም እንደምታውቁት ያለፉት ነብዮች ታሪክ ከነህዝቦቻቸው ማጥናት ምን ይጠቅማል ፋይዳው ምንድነው የሚለውን ባጭሩ ላስቀምጥና ኢንሻአላህ ቀጥታ ወደ ታሪኩ ወደ ፕሮግራሙ ገባለሁ بإذنillah سبحانه وتعالى يقول الله سبحانه وتعالى نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين الله سبحانه وتعالى لنبي عليه الصلاة والسلام من الأجوال نحن نقص عليك أحسن القصص እኛ ይህንን ያማረ መልካም የሆነ ታሪክን ባንተ ላይ እንተርክልሃለን قصውን እንነግርሃለን ይላቸዋል ለነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም بما أوحينا إليك هذا القرآن ይህን ቁርአንን ባንተ ላይ በማውረድ ያማረ የሆነ ዜናዎችን قصዎችን እንተርክልሃለን ይላቸዋል وإن كنت من قبله لمن الغافلين እንግዲህ ያለፉት ህዝቦችን ታሪክ አንተ በርግጥ ከዘንጊዎቹ ነበርክ ይላቸዋል የምንታውቅ አልነበርክም እኛ ይህን ቁርአን አውርደን ታሪኩን ባንነግርህ ኖሮ ስላለፉት ነብዮችም ታሪክ ይሁን ስለ ህዝቦቻቸው ስላለፈው ማንኛውም ነገር የምታውቅ አልነበርክም ይላቸዋል نعم أحبتي وإخواني في الله لا يعلم أحد إلا الله سبحانه وتعالى እንደዚህ አይነቶች ያለፉ ታሪኮችን በእውነታ በሐቂቃው የሚያውቅ የለም አላህ سبحانه وتعالى ቢሆን እንጂ لكن ይሄው እንደምታዩት الله تبارك وتعالى قرآننا አውርዶ ያለፉትን ታሪኮች በትክክለኛው አስቀምጦልናል الحمدلله رب العالمين بل آيات من الله سبحانه وتعالى فاقصص القصص لعلهم يتفكرون إلى قصዎችን ታሪኮችን ተርክላቸው ለህዝቦችህ ለምን لعلهم يتفكرون من الباج يستنتنو يهونال ياسبو يهونال لياسبونا قم بلو ليستنتنو يكجلالنا እንግዲህ ያለፉት ነብዮችን ታሪክ ከነህዝቦቻቸው ማወቅ እንድናስብ እንድናስተነትንና ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንድንመለስ ይረዳናል ማለት ነው طيب القرآن أحبتي في الله القرآن ملئ بهذه القصص እንግዲህ ቁርአን አብዛኛው ቦታ ላይ በእንደነዚህ አይነት ቀሶሶች የተሞላ ነው ልናውቅ ግድ ይለናል ማለት ነው القصص قصص الأنبياء فيها عبرة እንግዲህ የነብዮችን ታሪክ ከነህዝቦቻቸው ማወቅ ትልቅ መገሰጫ ነው ትልቅ መመለሻ ነው قصص الأنبياء فيها دروس የነብዮች ታሪክ ትልቅ ትምህርት ነው መማሪያ ነው ለህይወታችን ማለት ነው قصص الأنبياء فيها معاني في حياة البشر በሰው ልጆች ህይወት ታሪክ ላይ የነብዮችን ታሪክ ያለፉት ህዝቦችን ታሪክ ማወቅ ትልቅ ማዕናና ትርጉም አለው نعم قصص الأنبياء فيها منهج الدعوة
إلى رب العالمين የነብዮች ታሪክን ማወቅ የዳዕዋን መንሃጅ መንገዱን ማወቅ ነው ኢላ ረቢል ዓለሚን ወደ ዓለማቱ ጌታ ጥሪ ለማድረግ የነብዮችን ታሪክ ማወቅ ግድ ይለናል አህበቲ ወኢኽዋኒ ፊላህ نقص القصص لا للقصص فقط እንግዲህ ታሪኮችን ያለፉት ነብያቶችን ታሪክ قصص እንነጋገር ትረካ ብቻ አይደለም ሰውን ዘና ለማድረግ ብቻ አይደለም احبتي في الله وانما لتثبيت الايمان ኢማን ለማስበት ለማስረጽ ነው በልቦቻችን ላይ በኡመተል ኢስላሚያ ላይ ኢማንን ልብ ውስጥ እንዲሰርጽ ለማድረግ ነው ወሊተዕሊሚል ሙስሊሚን ሙስሊሞችን እርግጠኛ ታሪካቸውን ያለፈውን ለማስተማር ነው ለሌላ አጅል አይደለም ለሌላ ጉዳይ ብቻ አይደለም احبتي في الله نتعلم من هذه القصص የነብዮችን ታሪክ ስንነጋገር የምንማረው ብዙ ነገር አለ منهج الانبياء عليهم الصلاه والسلام የነብዮችን የዳዕዋ طريق منهج እንማርበታለን كيف يتعاملون مع الدعوة إلى الله عز وجل بدعوة سراتشو لاي بالله سبحانه وتعالى من قال لاي تريس يادرقو اندي تارقو اندميقبابو نماربتالن وكيف يتعاملون مع أعداء الإسلام مع المخالفين والطغاة كسلمنا طلاتوچ غا كإيمان مخالفوچ غا إيمانن بما يفلقو سوچ غا انديت አድርገው እንደቆሙ መዋጀህ እንዳረጉ እንዴት አርገው እንደተፋጠጡ ያለፉት ነብዮች እንማርበታለን احبتي واخواني في الله قصص الانبياء نموذج عام لحياة البشر ለሰው ልጆች ህይወት ላይ ትልቅ ምሳሌ ነው የነብዮች ታሪክ ማወቅ ትልቅ መንሃጅ ነው ነሙذج ነው ምሳሌ ነው الذي حرف في تاريخ البشر እንግዲህ የኡመተል ኢስላም ያለፉት ነብዮች ታሪክ አብዛኛው ተቀይሯል አብዛኛው ተበላሽቷል በሰው ልጆች ተበርዟል የዚህን ጊዜ جاء القرآن ليوضح وليبين لنا الحقائق ቁርአን መጣና ይሄን የተበላሸውን ታሪክ በያን ለማድረግ ለማበየን ተውዲህ ለማድረግ ለማብራራት إنه قصص الأنبياء بميل إن شاء الله يزاريون برنامجنا جمرنا لتصحيح التاريخ كيف حدثت الأمور على الحقيقة تاريخا بماستكاكل رقد ነገሮች እንዴት ነው የመጡት እውነታውን ተመርኩዘው የሚለውን ከቁርአን በላይ የሚነግረን ስለሌለ ወደ ነብያቶች ታሪክና ወደ ህዝቦቻቸው ተመልሰናል ኢንሻአላህ قصص الأنبياء على العموم دروس وعبر እንግዲህ የነብዮችን ታሪክ ማወቅ ከነ ህዝቦቻቸው በአጠቃላይ ኢን ጀነራል ሲታይ دروس وعبر መገሰጫና መማሪያ ነው ትልቅ ትምህርት እናገኝበታለን قصص الأنبياء فهم لحياة البشر የነብዮችን ታሪክ ማወቅ የሐያት البشر የሰው ልጆችን የህይወት ታሪክ አጠቃላይ እንደማጥናት ይቆጠራል نفهم بداية الأمر የነገሮችን መጀመሪያና መነሻ ትክክለኛውን እንማርበታለን لا يمكن أن نفهم التاريخ بدون أن نفهم قصص الأنبياء على العموم እንግዲህ ታሪክን በትክክል እናውቃለን ብለን ካሰብን የማይታሰብ ነው የነብዮችን ታሪክ ካላወቅን ማንኛውንም ታሪክ ለማወቅ አያስችለንም احبتي واخواني في الله قصص الانبياء ያለፉት ነብዮች ታሪክ شكل محور التاريخ البشريه የሰው ልጆችን ታሪክ መስመር በትክክል ያሰመረ خط ያደረገ ነው كما هو معلوم لدينا ولديكم ولدى الجميع ሁሉም የሰው ልጅ እንደሚያውቀው أن محور التاريخ البشرية የሰው ልጆች የህይወት ታሪክ በምን የተሞላ ነው በምን የተሰመረ ነው صراع بين الحق والباطل ትግል ነው
ፍትጊያ ነው በሐቅና በባጢል በውሸት መካከል በእውነትና በውሸት መካከል ትልቅ ትግል ነው እኔ እጥላለሁ እኔ አንተ ትጥላለህ በሚል አልወድቅምና ወድቃለሁ በሚል ፍትጊያ ትልቅ ትግል ነው የሰው ልጆች የህይወት ታሪክ በእውነትና በውሸት መካከል ማለት ነው نعم يتبين هذا الصراع يهتلك في التجانا تقل قلس يميهونلن بين الأنبياء والشيطان بنبياتوچنا بشيطان مكاكلنو ሁላችሁም እንደምታውቁት ከአባታችን አደም ጀምሮ ከሸይጣን ጋር ያለውን ትግል እስካሁን ዘመን ድረስ እስከ የውመል ቂያማ ይቀጥላል ይህ ትግል ማለት ነው ይህ ብቻ አይደለም بين الأنبياء وأتباعهم በነብዮችና በተከታዮቻቸው وبين الشيطان وأتباعهم በሸይጣንና በተከታዮቹ መካከል ነው ትግሉ ማለት ነው نعم فكأن هذا الصراع على مدى الزمان እንግዲህ ዘመኑ ሁሉ የሚሸፍን ትልቅ ትግል ነው ይህ ትግል እንግዲህ የሚካሄደው በምንድነው والأنبياء مع أتباعهم يمثلون الحق ነብዮች ከተከታዮቻቸው ጋር ሆነው حقا يمثلاሉ ይወክላሉ والشيطان مع أتباعه يمثلون الباطل شيطان እንግዲህ ተከታዮቹ ጋር ሆኖ ውሸትንና ባጢልን ይወክላል ማለት ነው ይሄ ሐቅና ባጢል ሁሉ ጊዜ እንደተፋተገ እንደተታገለ ነው እንግዲህ ማን ይጥላል በማለት ይሄን የምናውቀው لما نعرف قصص الأنبياء የነብያቶችን ታሪክ ያለፈውን ታሪክ ህዝቦች ስናቅ ነው ይሄን ሁኔታ ግልጽ የሚሆንልን نعم وكذلك نحن نعرض عليكم أحبتي وإخواني في الله قصص الأنبياء لأمر آخر فوق ذلك يهني نبيوش تاريك ودنا أنت إذن سنقرب لليلام قداين وكزيل بلتا قداي من دنيا قداي لا يمكن أن نعرف القرآن بأكمله قرآن ملو بملو تردانو مالتا يتشالم بدون أن نفهم قصص الأنبياء ينبيوچننا يزبوچاچون تاريخ كالاوقن ملو قرآنون تردان مالتا يتشالم كم من السور سميت بأسماء الأنبياء سنتنا سنت سورة وچالو بنبيوچ يتسيمو يتترو نوح وهود ويونس ويوسف وإبراهيم ومحمد عليهم الصلاة والسلام أجمعين بزو نبيوچالو سماچو يتسيم قرآن لاي بسورة مالتنو قديه هناك أعداد كثيرة من السور نجد في القرآن تقص عن الأنبياء عندهم دمو سوراوچ بچام ሳይሆኑ አያቶች አሉ ሱራዎችም አሉ ቁርአን ውስጥ ለነብያቶች ብዙ የሚተርኩ የሚቀስሱ نعم كم من الآيات في القرآن تتحدث عن الأنبياء سلا نبياتوች የሚያወሩ ስንትና ስንት አያቶች አሉ إذا لم نعرف هذه القصة أحبتي في الله እነዚህን ቀሰሶችን كل جنزابي كللن كالتردان سيفوتنا فهم كثير للقرآن الكريم بزونا قرن دالفنو ميقوترو كقرآن لاي مالتنو نعم هناك أسباب كثيرة تدعونا إلى أن نذكر بهؤلاء الأنبياء በእነዚህ ነብዮችን ታሪክ እንድናነሳ የሚጎተጉቱን የሚገፋፉን ብዙ ጉዳዮች አሉ ከዚህም በላይ እንግዲህ ብዙውን ጠቅሼ በዚህ ፕሮግራማችን ላይ ስለማልጨርሰው እንጂ طيب سنت نبيوች بقرآن لا يتتقسوال الذين ذكروا في القرآن الكريم حوالي 25 من العظماء تلالكهون نبيوች قرآن لا يتتقسوال يقول الله سبحانه وتعالى وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه نرفع درجات من نشاء
إن ربك حكيم عليم كلا بوهلا الله سبحانه وتعالى ينبيوچن تاريك 18 አካባቢ የሚሆኑትን በአንድ ቦታ ላይ ጠቅሷቸዋል እስኪ ያዳምጡት ووهبنا له إسحاق ويعقوب كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون وكذلك نجزي المحسنين وذكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين وإسماعيل واليسع ويونس ولوطا وكلا فضلنا على العالمين ሁሉንም ዚህ ምድር ላይ አብልጠናቸዋል ይላል በመጨረሻው አያቱ ላይ አሁን የሰማችኋቸው እንግዲህ ወደ 18 የሚሆኑት ቁርአን ላይ ባንድ ቦታ ላይ ብቻ የተጠቀሱት ናቸው عليهم الصلاه والسلام وسبعه ذكروا في مواضع اخر ሌሎች ደግሞ ሰባት የሚደርሱ በቁርአን ላይ በሌላ ቦታ የተጠቀሱ አሉ آدم وإدريس هود وصالح وشعيب وذو الكفل ومحمد عليهم الصلاة والسلام እነዚህም እንግዲህ በሌላ ቦታ ላይ የተጠቀሱ ይኖራሉ أحبتي وإخواني في الله طيب እንግዲህ ነብዮች ወይም አንቢያዎች رسولوች ምን ያክል ይሆኑ ብለን ስንጠይቅ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በሐዲሳቸው ያስቀመጡልናል ኢማሙ ትርሚዚ እንግዲህ ሌሎችም የተጠቀሱት ሐዲስ ይኖራል ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም በተናገሩት أن الرسل تجاوز عددهم فوق 300 كسوسمة بلاي ملكتنيوچ هونالو يلالو عليه الصلاة والسلام وأما الأنبياء حوالي 124 ألف كمتو هيارات شبلاي نبيوچ بيانداندو غزينا بوتا يتلاكو ينورالو عندهم في بني إسرائيل يقول عليه الصلاة والسلام تسوسهم الأنبياء كلما مات نبي قام نبي بل في وقت واحد وفي مكان واحد أكثر من واحد من الأنبياء ليبينوا الحق لأمتهم عليهم الصلاة والسلام ببني إسرائيل جزي أنبياء نبيات يتكاكواتشو نبر لالو عليه الصلاة والسلام كلما مات نبي عند نبي بميموت جزي قام نبي للا نبي يتكل እንደውም ባንድ ወቅትና ባንድ አካባቢ ካንድ ከሁለት በላይ ነብይ ይላክላቸዋል ለምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ያደረገው حتى لا يعود للناس حجة على الله رب العالمين በአላህ ላይ ክርክር እንዳይኖር ነው حتى لا يقول الناس የሰው ልጅ እንዳይል ነው ህዝቦች እንዳይሉ ነው يا ربي ما فهمت الحقيقة እውነታውን አልተረዳሁም ነበር ስለ ኢማን አላወቅኩም ነበር ማንም አካል እንዳይል ነው وتلك حجتنا ይቺ ማስረጃችን ናት ይላል አላህ Subhanahu Wa Ta'ala آتيناها إبراهيم ለኢብራሂም የሰጠነው على قومه በህዝቦች ላይ ህዝቦቹን እንዲያስተምር ለኢብራሂም የሰጠነው ሁጃ ማስረጃ ነው ይላል نرفع درجات من نشاء እንግዲህ የከጀልነውን የፈለግነውን ደረጃውን ከፍ እናደርገዋለን ይላል نعم እንደምታውቁት እንግዲህ ነብያቶች አለይሂም ሰላቱ ወሰለም ትልቅ ደረጃ አላቸው وفضلناهم على العالمين እዚህ ምድር ላይ የበላይ ያደረግናቸው ደረጃቸውን ይላል አላህ Subhanahu Wa Ta'ala እንደምታውቁት ሁላችሁም فإن الصحابة صحابዎች ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ጓደኞች እኛ ጋር ደረጃቸው በጣም ትልቅ ነው በጣም ከባድ ነው ስለ ሱሐቦች ስነሳ ሁላችንም ደረጃና ክብራቸውን እናውቃለን لكن عندما يقفون هؤلاء الصحابة أمام الأنبياء بالدرجات أقل مرتبة ودرجة عند الله نزيت للك እኛ ጋር የሆኑ ሱሐባዎች ነብዮች ፊት ሲቆሙ ደረጃቸው የነብዮች ከፍ ያለ ነው ይበልጣል ማለት ነው ስለዚህ እነዚህ ነብዮች ማወቅ ይተበቅብናል فاعلم ايها الداعي
أيها الداعي علمك بقصص الأنبياء ينفعك لدعوته እንግዲህ ዱዓቶች ለእስልምና ተጣሪዎች በሙሉ قصص الأنبياء ማወቅ ትልቅ ፋይዳና ጥቅም አለው ለምን وتصبر لما يصيبك من الأذى من خلال دعوتك إلى الله عز وجل بالله سبحانه وتعالى ላይ ጥሪ ስታደርግ ለሚደርስብህ ማንኛውም ሙሲባና ችግር እንድትሶብር ትሆናለህ متى إذا شاهدت ونظرت مشهد هؤلاء الأنبياء ينزيه نبيوችን ታሪክ በትክክል ስትረዳው ماذا أصابتهم من البلاء والمصيبة يدرسባቸውን ሙሲባ ስታቅና ስትረዳ وكيف صبروا እንዴት እንደሶበሩ ስታውቅ أنتم تصبر وتطمئن أيها الداعي تصبر الله ترغغالله ስለዚህ انتصار الحق على الباطل يحتاج إلى الصبر حق باطلن እንዲያሸንፍ ዘንድ ትልቅ ሶብር ያስፈልጋል የነብዮችንና ያለፉትን ህዝቦች ታሪክ ማወቅ ያስፈልጋል نعم وفي هذا في قصص الأنبياء እንግዲህ በአጠቃላይ ተቅለል ስናደርገው የነብዮችንና ያለፉት ህዝቦችን ታሪክ ማወቅ هدفና ዋናው ነገር تثبيت قلب النبي صلى الله عليه وسلم اولا የነብያችንን عليه الصلاه والسلام ቀልብ ለማረጋጋት ሰላም ለመስጠት ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያለፉት ነብዮች ታሪክ የሚነግራቸው እስቢር ያ ሙሐመድ ሶብር አርግ ያለፉትም ነብዮች እኮ ብዙ ችግር ደርሶባቸው ሶብረዋል እነሆ ታሪኩ ይሄውልህ ያላቸው ማለት ነው وتثبيت قلب المؤمنين للصحابه በጊዜው የነበሩ ጓደኞቻቸውን ሱሐቦቹን ልብ ለማረጋጋት ነው ሶብሩ ያለፉት ነብዮች ህዝቦቻቸው صبروا مصيبة درسوباتشو نبر بميل وتثبيت قلب المؤمنين حتى تقوم الساعة عندهم دمو كلهم مسلم مؤمنون لب لما الرقاقاتنا يالفوت نبيوش تاريك النهز بوتشاتشون يمن نمارو نعم انقديه وليس كل الأنبياء قد ذكروا لنا في القرآن قرين دم التوقوت كلهم نبيوش قرآن لا يلتتكسهم يقول الله سبحانه وتعالى ولقد أرسلنا رسلا من قبلك منهم من قصصنا ومنهم من لم نقصص عليك ولقد أرسلنا إلى الله سبحانه وتعالى لنبي يحجر رسلا من قبلي كانت بفيت بزو ملكتنيوچ لكنال منهم من قصصنا عليك بانت لاي تاريخاتچون قصاتچون ياورن لهال ينغرنهال ومنهم من لم نقصص عليك قصاتچون تاريخاتچون ያልነገርንህም ይኖራል ይላል እንግዲህ ሁሉም ነብዮች ታሪካቸው አልተነገረንም اختار الله لنا من بين هؤلاء الانبياء في القصه وطرح لنا في القرآن الكريم እንግዲህ የተወሰኑትን አላህ Subhanahu Wa Ta'ala መርጦልን ለኛ በቁርአን አስቀምጦልናል ለንማርበት ዘንድ መንሃጅ ዳዕዋችንን ልናስተካክልበት ዘንድ لقد كان في قصصهم عبرة በእነዚህ በነብዮች ታሪክ ብዙ መገሰጽና ትምርት አለ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala تثبيت على الحق للأنبياء وللدعاة وللمؤمنين على منهج واضح ثابت على الكتاب والسنة እንግዲህ ነብዮችን ታሪክ ያለፈውን ታሪክ መማርና በትክክል መረዳት ልባችን እንዲረጋጋ ይሆናል እንዲሁም ደግሞ የዳዕዋችንን ፕሮግራም እንድናስተካክል ይሆናል احبتي واخواني في الله ይህን ያህል ስለ ነብዮች ታሪክ አንገብጋቢነትና ትልቅ ፋይዳ ካስታወስኳችሁ ቀጥታ ወደ ታሪኩ ነው የምገባው እንግዲህ ፈከርቱ من أين أبدأ كيت እንደምጀምር አሰብኩኝ ከነብዩ ከአባታችን አደም መጀመር ይተበቅብኛል ወይስ ከየት የሚለውን ሳስብ لا هناك
قصة واردة تتعلق مع خلق آدم عليه السلام كبتاችን አደም ጋር ተያያዥነት ያለው ብዙ ታሪኮች ከሳቸው በፊት ያለፉ ታሪኮች አሉ እነሱን ማንሳት እንደሚጠበቅብኝ አመኛለሁ ኢንሻአላህ እንግዲህ ምን ጀምረው ታሪካችንን ቢዳየቱል አምር የዚህ ዓለም ቢዳያው ምንድነው እስኪ ከመጀመሪያው እንነሳ ምንድነው መነሻው عن أبي رزين العقيلي لقيط بن عامر فيما رواه إمام أحمد في مسنده إمام أحمد بزقبوت زقبا بمسندات شولاي أبي رزين العقيلي يتبالى صحابي من دنو يالو أنه قال يا رسول الله أين كان ربنا عز وجل قبل أن يخلق السماوات والأرض سبحان الله سؤال عجيب በጣም የሚገርም ጥያቄ ነው አቢ ረዚን ምን ይለናል الامام احمد بوارو الزغبا انه قال من አላቸው يا رسول الله انت يا الله ملائكተኛ አላቸው اين كان ربنا እንግዲህ بدايه الامر ልንጀምር ነው የነገሩን ሁሉ መጀመሪያ አንስተን ነው ምንሄደው أين كان ربنا عز وجل يتنبر جيتاچن قبل أن يخلق السماوات والأرض سماينا مريتن كمفتروا بفيت الله سبحانه وتعالى يتنبر على نبينا عليه الصلاة والسلام سؤال عجيب بتام يميقرم ጥያቄ ነው ምናልባት የሁላችንም አምሮ ላይ አንዳንድ ጊዜ በቀለል ይችላል የዚህን መልስ እንግዲህ في لقائنا القادم ቀጣይ ፕሮግራማችን ላይ ሐዲሱን ተርጉመን አብራርተን باذن الله በአላህ ገዛ ክፍል 2 የነብዮች قصص الانبياء ታሪካችንን እንቀጥላለን እንግዲህ ኢንሻአላህ احبتي واخواني في الله بدعاችሁ እንዳትረሱኝ أستودعكم الله إلى لقاء القادم والسلام عليكم ورحمة الله وبركاته